رٺائي رهن پر هجن حياتي، رٺائي رهن پر وڙهيو پيا وڙهن سهڻا، وڙهيو پيا وڙهن سهڻا، هجن حياتي، رٺائي رهن پر هجن حياتي، وڙهيو پيا وڙهن سهڻا، وڙهيو پيا وڙهن سهڻا. اي سيٺ، اي ڪو ٿيو آهي، اي اهڙو ڪنو پيو ڳائين. اي پرائودي، هڻئي نه موچڙو، چريو ٿيو آهين ڪه؟ اڙي مس مس ته ڳائڻ جو موقعو مليو آ. اي سيٺ، اي هن ڏينهن اي آن جو هٿ ٿڙي ويو، اي منهن جو ڏوهه ڪين هو. اڙي هاڻي هل هل، مٿو مکا. اي اڄ ڪلام پيو جهونگارين، اي خير ته آهي. اي ڪو ديسي ڪو پرديسي، اي زاد آيو ئي ڪه. اڙي تنهن سين تنهنجو ڪهڙو ڪم؟ اي سيٺ، اي توهه جي نموني منجهان لڳيم پيو، اي توهه جي اندر ۾ ڪا اڻتڻ ضرور اهي. اڙي سورا، ڪو طب جو ڪتاب پڙهيل آهين ڪه؟ اي تو جي ان ڳالهه منجهان اي آئون ڪين سمجهندس. اڙي سورا، تو جو ڌڪ پورو هئين، وارو لڳم، تڏهن ٿو چوان. ها، اي سڄڻ جي سڪ اندر منجهه ٽپا پئي ڏي، ٽپا. هئي هئي، هائو، پر ڇورا، تون ڪين سمجهين. پر تون ڪو علم ولم ٿو ڄاڻين ڪه؟ اي سوجي گذارو ٿو. اي سيٺ، اي استاد جي هدايت ٿيل آهي ته ڪنهن سين سچي مه ڪج. اڙي ڇورا ڀلا هاڻي سڻائي کڻي ويو. اي سيٺ، اي منهن جو استاد اهڙو ڪاريگر آهي اي جو پٿر کي پاڻي ڪري ڇڏي. اڙي ڇورا، هو ته ٻلي، منهنجو ڪم ته صفا سولو ٿي پوندو. اي تو وارو ڪم استاد لاء ڪا ڳالهه ئي ڪينهي. اڙي ڇورا گلوڙا پوء ته وارو ڪر. جيترا روپا گهرندو نه اوترا ڏبا. اي ٻيلي سيٺ، اي آهي استاد جي منع ٿيل، اي پر تو جي لت ڳري ٿي پئي آهي، اي وڃي استاد جي منهن تان لولٽ ڪندس. اي ڇورا گهوڙا. اي من ڪو تو جي تقصير جو اي تاڪ کلي پوي. اڙي ڇورا اڄ ته مون کي خوش ڪري ڇڏيو، اڄ ته ڀاڪر پايون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.